السلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد ڪيان ٿي ٺيڪ ٺاڪ هوندو خيريت سان هوندو ته ڪهڙا حال آهن توهان جا ٺيڪ آهيو خوش آهيو طبيعتون صحيح آهن اڄ ويڊيو بس مڙئي ننڍڙي ننڍڙي ٺاهي آ اها ان ڪري جو مونکي توهان جي سڪ لڳي وئي ڏاڍي ۽ مطلب مونڊ به ڪونه هو ته ڪجهه ولاگ وغيره ڪجهه ٺاهجي مونڊ منهنجو ٿيو ڪونه پئي ته پوء بس مون سوچيو بس ننڍڙي ننڍڙي ويڊيو ٺاهي ۽ توهان سان ٿورو ملڻ جو ذريعو ڪڍون ٿي ڇڏيان ۽ آئون اچي وئي هيس ڇت تي مون سوچيو ته توهان سڀني سان ٿوري ڳالهه ٻولهه ٿي ويندي ۽ آئون بور پئي ٿيس ڏاڍو مونکي ڪجهه سمجهه ۾ ڪونه پئي آيو ڪجهه به سٺو ڪونه پئي لڳو مطلب ڪي عجيب پئي لڳو ۽ سٺو ڪونه پئي لڳو ۽ پوء سوچيم ته سنڌي ۾ ويڊيو ٿي ٺاهيان انجواء به ٿي ويندو ۽ ٿورو توهان سان ڳالهه ٻولهه به ٿي ويندي ڇو جو اردو ته خير سڀ سمجهن ٿا پر وري به معنيٰ منهنجي دل چيو ته آئون سنڌي ۾ ويڊيو ٺاهي ٿي ڇڏيان عيد جي تياريون توهان جون ڪيئن پيون هلن اڄ اڌ کان ته اڳتي نڪري ويا رمضان باقي وڃي پڄاڻي تي پهتو آهي ته توهان جي ظاهر آهي شاپنگ وغيره ٿيندي هوندي بهرحال اسان شاپنگ ڪونه پيا ڪريون ڇو جو اسان جي ڏي فوتگي ٿي وئي هئي ته سڀ چون ٿا ته اسان عيد نه ڪنداسين ڪير به عيد ڪونه ڪندو خاندان ۾ مطلب ڪي ڪير به عيد ڪونه ڪندو ته پوء اسان سوچيو ته هاڻي ظاهر آهي ڪير ڪونه ڪندو ته اسان به ڪونه ڪنداسين سو ڪجهه اسان ته اڃا تائين ڪجهه ورتو ڪونهي نه ڪو ڪو تياري هلي پئي نه ڪو ڇا بس ٿوري گهڻي ڪبي هو چوندا آهن نه موهن کي ڪل ڏينداسين باقي مطلب خير آهي باقي ڪجهه به ڪونهي ڪرڻو سو تان ٻڌايو الله سائين تان کي خوش رکي آباد رکي ۽ تان جون تياريون ڪيئن پيون هلن تان جون تياريون يقينن زور و شور سان هلنديون هونديون ۽ اڄ منهنجو موڊ بلڪل نه هو وڊيو ٺاهڻ جو وري سوچيم ٿورو ڀلا ٺاهي ٿي ڇڏيان ۽ منهنجي مطلب دل اداس به ڏاڍي وري دل سوچيو ته ڀلا توهان سان ڳالهه ٻولهه ڪندس ته منهنجي اداسي ختم ٿي ويندي ۽ ٿورڙو شايد سڪون ملي وڃي دماغ دل کي ته پوء بس ان ڪري آئون اچي وئي هيس توهان سان ٿورڙي ڳالهه ٻولهه ڪرڻ لاء باقي انشاء الله سڀاڻ ولاگ ايندو منهنجو اگر دل چيو ته ڇو جو اڄڪلهه دل ڪجهه اداس اداس لڳي پئي آ الائي ڇو اداس آ ڪجهه سمجهه ۾ ڪونه ٿو اچي دل کي ته ڇا ٿيو آ دل کي ٻيڙو تري ويو اٿس الائي ٻيڙو ٻڏي ويو باقي ٻڌائيندا ته توهان کي منهنجون وڊيوز ڪيئن ٿيون لڳن مونکي ڊراما ڪرڻ کپن يا مونکي ولاگس ڪرڻ کپن يا مونکي ريئيڪشن وڊيو ٺاهڻ کپن ڇو جو مونکي پاڻ سمجهه ۾ ڪونه ٿو اچي ته مونکي ڇا ڪرڻ کپي اڃا تائين مطلب ڪجهه ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي ته ڪرڻ مونکي ڇا کپي ۽ آئون ڪرڻ ڇا ٿي چاهيان مونکي ڪجهه سمجهه ۾ ڪونه ٿو اچي اڄ ڪنهن مونکي چيو ته تون ماٽيڙي ڪري پنهنجو چينل بس ڇڏي ڏي بند ڪري ڇڏ شام جو ٽائيم ٿي ويو آهي روز افطار ڪرڻ ۾ بس مطلب ڪي اڃا به اڌ گهنٽو بچو آهي مطلب اڌ ڪلاڪ بچو آهي اڌ گهنٽو نه سو بس هاڻ آئون توهان کان وٺندس اجازت پنهنجو پنهنجن پيارن جو رکندا خيال مونکي رکندا دعائن ۾ ياد الله حافظ.